كشجرك خلو كل يلتفك كشجرك خلو وتو للمنك أنا برا جزء خالقها كتسين خلقها وتمسان على اللي خذ كله أبتشنكنا غزية مسانا كنبر مالتي يا خوني ليهودا البيت اليوم زنا مزنيمو نحنا عاوزي خويننا يعد عربي دخني خسخي سخوز ما تعد يخون خديني عد انجليز عد امريكا لابلنا لا اخلنا لابلنا نغو لا طفانا لنا عماو تقصيرن بغنزب البحل لا اكبا لا يا املاك عنصيتو ينيرو عين لله ليري اذن لله ليسمع افنጫ لله ليشتت عاول موتو يك موتيه عاول تقوركو يدما كقبريه فلان زي كريستيان قليل لمسلكم تقالزي لا هافتان بزح حساب يلو قلام طلهم زي لابل لبعد صقا بزح حساب زقال زي يناغرو እዩ كواخ موت زي خوين الفلين ነገር የለ እንደይ ሰብ ብዙ ቃል زي ተማሐሒሎም ሓዳር ገይሮም አውልቶ ሰነዋርሕ ተጣሊሞም ላአኻለ መፀ ፈረንጂ ጻዕዳ ረሃሪ ይልካ ሰብአውነት ኮይንዎ ለላአኹ መድሓኒት ሲ بقي مسقل كي تتقملوا بهوسبيتال لمنግስት كي تتقملوا بركاش كي تتقملوا سرا تاي غورسو لغل شطو كاوزي محرنا سب مؤمن خبيد خوين تمويترو مفحرم اورو من يوم انسسات ቅዱሳን ሲ እየክተሊ ለቅዱሳን ቦታትና ሲ እየአምኒ ምክንያታ ሆነም ነው ካብ እንስሳን ይሰም ካብ እንስሳን ናስ እግዚአብሔር አምላክና ይሰጉረና ለከይ ወል ለከይ ዝራስ አምኺኖም ይሰዱወታ አይገርም ዲዩ እግዚአብሔር ግን ተዓቀኒ ስማ እኮ በመስፈርት ዘይሁ እግዚአብሔር መንፈሶ ሰላም ይኮኩም ሰላም አቦይ ደማ ከሐድጎልኩም ከዝለልና መራጺ ናጋና ከይባላሸና ከዝለልና የህይወት ከይባላሸና ቅልጽና ፈቲናዮ ሰላም ላይ ይውል ኮይኑ ሐቀደ عدكنا فتنا يا سلام لي يقول خوينو سنكم فتيرهم وكشرهم فتيرهم وسلام لي يقول خوينو سلام يلي يوزي وحات اخيبا لا وصخا ببك ابلم لا جرح موعال سلام لي يقول خوينو وحات سلاماو سلف لا وصخا لفرنج مطرع سلام لي يقول خوينو تسلام للبيو عاب دغغزا እግዚአብሔር አታስር ሓደ ይውል ልብዙ حسابي وصي لفتما 6 ساعات من يقتل كامنن فري يጨበጠይ ታይኒዮ ተተባሃለ ለውዓል ምን ማይሕዚ تاي سمعك تتبهايل من ما يتحزي እቶም ውሕዳት بمحلኦም ጸኒዖም እቶም ውሕዳት بقال كيدانهم ጸኒዖም እቶም ውሕዳት ቃለን ከይለወጡ ታይ ሃምሉ ጥቆሙ ታይ ዓይነት በረከት ሃምለለዎ نحنا دما او تخويننا وصيتو تاي مخانو افتا ساعات زي افتا مدرك زي اكل مهارينا لمهر من يوم لقصص من يوم امين እግዚአብሔር አምላክና ላአይ ቡደወይ በመነጋሪ ላአኻትም ደሞ በከፋትም በመስማعي ለከመረና ቅዱስ ፈቃዱ ይሁን እተቃል እዚ ለተናገረቶ ካፍቶም ኹፋት ህዝብ ተባሃይሎም ለመነሎም ሙአባውያን ዝወፀት ሩት ለተባሃለት ሓንቲ ቅድስት ተደያ حانت تأماني تدعيا كافتم لي يؤمن وجن وسيا تأماني تلخونت كافتم قاشا لي يقبل وجن وسيا قاشا تقبالي تلخونت كافتم للنوتات لبديتات لي يخورو وجن وسيا النوتاتي عدتاتي لخبرت كافتم مسقويتال تبعسو حزب وسيا قويتال ولدت እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን كافتم فطاري لصلوم حزب وسيا فطار الولدت ناي داويت አደም በይቱ ዝኾነት ወይ ደሞ እና ሐጉ ዝሆነት አደና ቅድስት ሩት ተናገረተ ቃሊ ታሪኩ ከመጀመሪያ ክንሪእ ከለና አብ ኤፍራታ ዝተባሃለት ቤተልሔም ናይ ይሁዳ ግዛት ልነውሩ ህዝብ ነይሮም ካብ ዓመታት ሓደ መዓልቲ afta ዓድሱ ብጣዕሚ ሽግር ኮይኑ ዝናም የዘነመይ ዓውዲ አተወይ በመሐረስ ለማሐደሩ ህዝብ እዮም ከምትና ከዚ ድለላ የነበረይ ከምትና ከዚ خالي ስራሕት የነበረይ እንድሕር ላይ ሓረሱ ኮይኖም እንድሕር ላይ አተው ኮይኖም ደሞ ረሃብ ይጥሜት እዩ ስለዚህ ኣብ ቤተልሔም ኣብ ይሁዳ አካባቢ ብጣዕሚ ሓር ኮይኑ ይብል ኣብ እስራኤል ሓር ኮይኑ ብጣዕሚ ጥሜት ኮይኑ ኣብኡ ድማ ሓደ አቤሜሌክ ልበሃል ዓብይ ኣቦ ነይሩ በዓል ትገዝኡ ነሃሚን ትበሃል ደቁ ድማ ክልተ ወጣት ነይሮሞ መናእሰይ ነይሮሞ ስማቶም ለተሓደ መሃሎን ለተሓደ ደሞ ኬሌዮን ይባሃሉ مسدرو لا نبر لحال أب جزء حر مسخونة معخون مستودع قرش مسودع أتوم جزء الله خير الأول نقول كحك حوان ورسالات الإمام ويقدر مكاتم أتوم
شمو بمقلمات لفلطو نهامين مالت طعمت مالتي نهامين مالت حجست مالتي مو حجست يلا خدو طعمت يلا خدو لاولو عد أبي ملك لهم كحوحو عد أبي ملك عد تعدلوا له نورو نقول طالي ما موت في أموتا كشجرك خلو خلي يلتفك كشجرك خلو وتو للمنك أنا برا جزء خال الخا وتجزء خال أمت للك إحنا برا لكي لك حكاية تفكّر طفي أموتها وجن بهذا سئينه درود سئينه حجاز سئينه مكنيات شجر ويا مكنيات سئينيا ويلي قرآن ذا كريستيان حدركاتهم ما نمسك كي تأمن تكونن بي كل جزء الناقري تأمن تكونن بي أمن تيتون إجزي عبير مؤمن كتسين خلها سبيت المكة كتسين خلها وتمسانا بالله كله أبتشنكنا جزية مسانا كنبر مالت يخوني خالي يترف وتطعنا على وعلو هي يتقل من نايم وتمن سينتنا يتقل من نايم يتقل من نايدي أنا مو مدني لبوتاتنا نريم دلنا يقول معيننا وتعيد منا يتقل من نايم بيتسمنا كتقل من نايم مسانا القبر يلي لما عرفاني وكذا جابري ملس للتوصل مع التميز ميز اللي صلي متخادين نصرا قالوا يرسعنا رسع يا عالم رسعوهم لأبي ملك رسعوا أنا بعلت جزونا همين بيتسب أما رات صينو لا تم رجوما أن تبهلوا هزبي أو أتم ترايس للنبرة لا تم بجزي أبير لتنعقوا بإسرائيلاويان بتالي بتعامل صلوا هزبي ما أباويان بهالو خم إنسسا كولادهم نولدو خبزي محرنا عدنا لكو تمسا سايكوين يكذب كم إنسسا سساتهم خالي سرح لله مسيل ليرأيهم لما أباويان تقعيزو ما أباويان معنات إسرائيلاويان أقوال لو أتم كخدوهم يترفموا نام أباويان نفاس باب إسرائيل تموصلوا على حاتياتي إسرائيل باهلا أيبا ما أباوي وأموناوي إسكسالس ورابع تولد أريد زداقم معرف إسرائيل سلسة فقر سلسة ما أباوي أماناوي لا إسرائيل كأتيولي إسكاسال سايرة عيتولد إسكاسال سايرة عيتولد بتشاي هوني وإسكا أسرو تولد يباو سبيت إجزابير إسكا أسرع تولد مالها جزء إجزابير ييتا أزي بتشاي هوني وإسكا زل عالم إسكا زل عالم نايم أبسم لوانا كيمت النايلهم إسرائيلاويان المحلوة نايم أوجن طيفتي تميت حياليو طيفتي شجر حياليو من رهاوي هي يسبكونات موت تميت معنا سسات خال ترى خال تودولو عاي مقصفتي يمو بعزم ريحو يبي بعد تجزء خطيلو دقوا عجيو كل ترقوا حيزو لما أو تقعيزو أما أو لا تأمط له هلو أبي ملك مسخل الترقوا مس بعد تجزو نشتى متصنحة أفتح الدماتو نشتى متصنحة أفتح سدت زيادة عمنا كاو يصورنا أبي ملك مويتو نهامين تا لتبع الجزاء لتأمن نبرت ناتجزاء أكابي ناتجزاء صدرا مويتو دحرن اشتى عمتات حزنا مسنا جفت دقة يندبهم هون الله يومينا دقة كولد الله مئنتان هند دقة نيرما إلنا مولستا خلتنا نيرما توم خلتنا كواسوا من إني لا توم خلتنا دقة أفتعدي كتحت يوم مكينا نجرجين ولا حتى بلد كافتم في زي أبير سئنا كافتم أمنت سئنا أمارات إيه بالله مو ناتعدي ها خلتنا أقوالات رخيبة لتوم دقة أواسيباتهم روتنا أوروف يبهلا روتنا من روتنا أوروف يبهلا لخلتين أواسيباتهم مسواسبتهم تعلم زي سلمات يمو تعلم زي كل جزء تنكيو نشتين تفس بلاك حزنا هندقنا خلتيهم دقة كي ولدوا ميتهم كازو يسورنا تاسب آيا أمر ريحة دقة ختلا لأفرت نهامين عدماتا وزبرخا بين تريفا بحزن توقديا لحزنة أمت نيرا لحزنة أمت نيرا بحر 10 عامت لما إجزابير لإسرائيل تساهيلوا إجزابير أملاحنا لعدنا محرة يوردنا لعدنا يورتو يوردنا إجزابير لإسرائيل محرة وريد الله إجزابير لإسرائيل لإفراتا لجليلا ليهودا لبيتليهم زنا مزنيمو بتعمي حيان سناي زبن خوينو أفتر الله تبوت هذا ما تميت خوينو بقى أنا رجمتي
ያው ሕዋተይ ቤተሰበይ ዕጅቦ ኣፊራ ነገር ግን እንታይ ጥራሕይደይ ናብ ገዛይ ክምለስ ኢላ እቶም ወለዱ ከይሰምዑ ቤተሰቡ ከይሰምዑ ዝቐበረቶ በዓል ገዛ ገዲፋ ናብ ዓዳ ክትምለስ ጉዕዞ ምሪሓ ይብል እግዚኣብሔር ኣምላኽና ዝኣፈረ ይመልሰና ድሕሪ እንደይ ዓመት ኢልና ድሕሪ 10 ዓመት ትልኣፈረ ኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ሰላም ንዓዲ እትወና ኣሕዋትና እኒአው 10 ዓመት ዝገበሮ ስደት ኣሕዋትና እኒአዋ ልዕሉ እዩ ስደት ዓማዊት ትለውፀራ ኣብዚ ሕአን ግን ካብ ዝገርመኩም ብናተይ ናትኩም ይሰበብ እየን ኣብዚ ኮይንና እሳተን ሽንቲ ቤት ዳማተን ፀሪገን እሳተን ዓድማተን ተዓፅየን ነፃነተን ተገፊፈን ልልኣኹኦ ቅርሺ ኣንሕና ኣብዚ ኮይንና ላጣፋእና ንሕና ኣብዚ ኮይንና የዓዲ ዓረቢ ድኽኒየ ክስኺ ስኸው ዝመቸ ዓዲ ይኾነ ኸይድኒየ ዓዲ እንግሊዝ ዓዲ ኣሜሪካ ላበልና ለኣኽልና ላበልና ንጎ ላጥፋእና ኣለን ዓማዊት ተቆፂረን በገንዘብ ዝበሃል ለይኣከባ ለዓደይ ተመለስኩ ተሓይዘ ክምለስ ልክ ሓምቱና ሃሚ ዓድማተይ ሒዞ ኣፊረሲ ጥርሒ ድየ ክምለስ ቆልዓ ኮይነ ኣፊረ ከእቲ እየ ኢለሲ ኣሪገ ጥርሒ ድየ ክምለስ ኣይወለድኩም ኣይ ጥዕናይ ሙሉእቲ ኮይነ ላና ልነሳቀየን ህንደይ እኒአውና ኩላትና ኣእሙሮና ንፈትሽ ብናያተን ናትና ሹም ልክዓቢ መጠለይውሉ መርዓ ልክሓልፍ ብናያተን ናትና ሹም ልክዓቢ ልክዕለይውሉ ተስካር ልክሓልፍ እሳተን ገዛ ተዓፅየን ለኣከቦ ቅርሺ እንደይ ንሳቀየን ኣለና ናሃሚን ኣብ 10 ዓመታ ለዓዳ ክትምለስ እግራ ምሪሓ ኣብ ሰዓቱ እዚ መን ይሕግዛ ነይሩ ይብል እተን መርዑታ እግዚኣብሔር ይሃበን ቅዱሳት መርዑት ነይረን ይሕግዛኣ ነይረን መዓልታዊ ላውዓላ ይረዳኣ ነይረን ካፍተለላተን ዓቕሚ ምስ ተለዓለት ግን ክልቲአን መርዓኣ ምስኣ ተኸቲለና ይብል ኩራን ህዝበ ክርስቲያን ተኣመንቲ ልክንኾን እግዚኣብሔር ኣምላኽና ቅዱስ ፍቓድ ይኹን ተኣመንቲ ኮይነን ኣብ ጭንቃ ጭምር ኣስኡና እንድሕር ሞይቶም ኮይኖም ምስ ሓማትና ታኒየና ይበለ ሓደ ሓደ እኒአኽን ልተዓደልኽን ብዙሕ ዓማውቲ ምስ ዓማትኽን ብሰላም ትነብራ ሓደ ሓደ ደሞ ያው ኣብ ክልተ ሰሙን ምራትና ሃማት ሳይዋደዱ ወደ መሬት ልብንዮም መርዓቲ ዓይኒ ሓመድ ኢል ትኾና በዓል ገዛኽን ለሃለዮ እሞ ወሊድኽን ሓጢኣት እዩ መንፈሳውነት የኾነ እና እሳተን ግን ካብ ኣስኡነን እንኳስ የወለዳሎም ለይወለዳሎም ኣስኡነን ለሓማተን ግን የፀለኣ ኣይ ሓማተን ተኸቲለን ናብ እስራኤል ምሪሐን ይብል ናብ እስራኤል ካብኡ በኽያ እስመ ወፃት እደ እግዚኣብሔር እምነፍስየ ናይ እግዚኣብሔር በረከት ርሒቕኒ እዩ እግዚኣብሔር ርግምቲ ኢኽኢሉኒ እዩ እግዚኣብሔር ፀሊእኒ እዩ ደቀይ ተመለሳ ከይወልደልኽን ኣሪገ ደቀይለ ተወዲዮም ደግመ ናይታ ክትኾና ላብ ህዝብኽን ተመለሳ ላብ ነገድኽን ተመለሳ ላብ ኣማልክትኽን ተመለሳ በተለይ ደሞ ኣማልክቲ ነይሮም ብጣዕሚ ዝፈትዮም እና ላብኣቶም ተመለሳ በቃ ደግመ ናይ ኣነ ላብ ዓደይ ክምለስ እየ ላበኸኹ ላዝረረኹ ንስኻትግን ላብ ዓድኽን ተመለሳ ታገርክን ምሳየ ኢላተ ሩት ተመሊሳ ሩት ግን ክትምለስ የኸኣለት ኣይምለሲ ህዝብቺ ህዝብየ ወነገድቺ ነገድየ ህዝብኺ ህዝበ እዩ ለኣየ ነገድክ ደሞ ነገደ እዩ ወኣምላክቺ ኣምላክየ ኣምላኽክ ደሞ ኣምላከ እዩ ልተዓደለት ናይ ኣምላክ ዕንፀይቱ እዩ ነይሩ ዓይን ለለዎ ለይርኢ እዝን ለለዎ ለይሰምዕ ኣፍንጫ ለለዎ ለየሽትት ኣፍ ለለዎ ለይናገር ነይሩ እግሪ ለለዎ ለይኸድ ነይሩ ናይ ኣምላክ ባምቡላ ነይሩ ናይ ናሃሚን ኣምላክ ግን ሰማይ ምድሪ ዝፈጠረ ኣምላክ እግዚኣብሔር ኣምላክ ናይ ክበር ይመስገን ተኣነይ ንስኹም ኢሉ ነምልኾ ኣምላክ ተኣነይ ንስኹም ኢሉ ንግዝአሉ ኣምላክ ተኣነይ ንስኹም ኢሉ ንእዘዞ ኣምላክ ትልኣይ ለኣኹም ኢሉ ዝረድአ ኣምላክ ትልኣይ ለኣኹም ካብ ለይ ምንባር ናብ ምንባር ለምፅእ ኣምላክ ትልኣይ ለኣኹም ብደሙ ዝገዝአና ኣምላክ ትልኣይ ለኣኹም እሱ ሞይቱ ህይወት ዝሃበና ኣምላክ ናይ ናሃሚን ኣምላክ ናትካ ኣምላክ እየ ንመርፅ ኢላ ሩት ናትክ ህዝቢ እየ ንመርፅ ኢላ ሩት እስራኤላውያን ብህዝቢ እግዚኣብሔር ዝተመረፁ እግዚኣብሔር ዝዓደሎም እግዚኣብሔር ዝውለደሎም ትንቢት ዝተነገረሎም ሰዋኤል ተቆፅረሎም ናትክ ህዝቢ እየ ተኣማኒት እያ ተኣማኒት ኮይንካማ በረከት እኒኦ ህዝብከ ህዝበይ ሃበ ሞቺ እመውት ወሃበ ተቀበርቺ እትቀበር ኣብ ልሞትኩ እየ ክመውት እየ ኣብ ተቐበርኩ እየ ደሞ ክቕበር እየ ኩራን ህዝበ ክርስቲያን ቀሊል ለመስለኩም ትቃል እዙ ለሃፍታም ብዙሕ ሰብ ኢለ ቋላምጦላ ከምዚ ኢላበለ ንበዓል ፀጋ ብዙሕ ሰብ ዝቃል እዙ ይናገሮ እዩ ንበዓል ዓቕሚ ኩሉ ሰብ ሃሙላለ ይናገሮ እዩ ኣብ ልሞትካዮ ክሞት እየ ኣነ ምሳኻ ልፈለየኒ ነገር የለይ ትቃል እዙ ብዙሓት ሰባት ተናጊሮምዎ እዮም ንብዙሓት ሰባት ከዚ እውን ይንገርሎም
لدخاتات جن للناجر يلوي أيقر مكاتم لتالت شجرت جن للناجر وايلوي لتا ولاد لسانة جن هم يقول لك للناجر الله سب لمحل الله سب يلي بطرس المدهاني عالم يسوع كريستوس عقمه بالنورة أفترا مجول بالنبرة تايلوا أفتمسح مدهاني عالم بالمسحلو تايلوا ثم يتخاون مساحك موتي يلوا مدهاني عالم يسوع كريستوس مستحزم مستشجرها تعلموه روت جن لبام سبنيرا نهامي نبر شجرة أنا متى عندي أبو ما بشجرة تناجراتها أبتين كتناجراتها تقالزي قرآن ذا كريستيان نحن على تحتين على لك نري جبا لتعامله ولك نحجز جبا لسما ينكعر السما خايدنا يا إخواني لتلاقي ولا لتتشجرة تايلا تكاو أنا سي تحجزك إيه أنا سي كل آخر خيه بسرون عول موت خويا كموتية عول تأور خويا والخبرية عالو زي فلت أني أشيز أنا ملامات كواخي موت زي خوينو لفلين نجار يلي قرآن ذا كريستيان لبنا كواخ موت زي خوين لفلين نجار يلي هندا يسبزوك على زي تمحى حيلهم حدار غيرهم عول توسنا وارح تتعلمهم هندا يسبزوك على زي تمحى حيلهم صراحة جميرهم عول توسنا ما أوارح تتعلمهم تبع عليهم هندا ينقصاتك على زي محيلهم لما نقصنا تريهم كاو طليمومنا هزبي لب ذا الغازي بزحات سبات لا أخالي بدل لا أخالي حمق أي جبري لهم دحر بومب يفندق لها دحر برات يولع لها زيار أملاكنا عين ربنا أمام يورها اللاتهم أنا نسمي لهم ممكن نصلي لهم يجبأ أنا نسمي لهم اللامات كانوا هنا يجبأنا إن أما جرشوا مساخي في الليلة قعزة جميرة لا بإسرائيل خمليت ملس مسرائيلتا حيزاتها تقع عيزا مستقع عزات روتب إسرائيل آتيا أبيت لهم آتيا كافتم عبيت نجد ناي أبراهام زري بوئيز اللي تبها له سبعي أتيا ياو لا أرمتي لا أرمت خير أولت على جبرت لا أرمت مؤرم نفلتنا خلتنا مؤرم مالت كافت الوضع أطراي ممكن آتيا زرأتيا أو عين آتيا نفتبتها لا أرمت لا لمنت لا أريت تراي روت لنهاومين سلال رهارهات الله تم سبقرات روما لروت رهاريهم الله زهر أملاكنا يكبر يمسجن رهاريهم الله قرامي تليفونات سي تاجروا ما حفيسهم هو أنا 10 مسفرتي هو 6 مسفرتي هو 6 مسفرت أما تجرش قلت تقرات بوعلو هو مواتا هفتام هنا فتعدي هفتام بتشاي هونتي تمرعيا لنهامين صبوا أولاد إيوبيد التبهال أولاد وليدات الله إيوبيد مالت من مسلكاتهم لإسيا يبو إسيا رموا لداويت داويت لسلمان داويت لكريستوس ناي كريستوس الدوخ هناك زهر أملاكنا يكبر يمسجن المصحف قدوس كافتم أسرع حدا لتتقاسا عديتاتنا سلستنا أحزاب عديتاتني ولا مثلا علم يسوع كريستوس الولدا كابعتن حنت روت خوينا تمار روت راكيب يبهلا كابعتن حنت روت قدوس تدو لمثلا علم يسوع كريستوس الولدا لتلا إلى أخمي لدحنا لمريم الولدة تدخينا لسلمان الولدة تدخينا لتمز بإግዚአብሔር لبهالو ناتم ناي تسفى وجن خوينا تايسل الجبل تأماني سلال خونا قرآن ذا كريستيان أنا نسخمي تأمن تنخون تأمان النت لبعل خاي تأمان تخونها እግዚአብሔር يأمنك እግዚአብሔር ردك نسخ على سنة تأمينها እግዚአብሔር دمو ما نمسك تأمان غير يوم طلها كذي تأمان يتسيني وزعد متللان مكححد متشخخان متشخخان هزبي بعلها لمهر خايو هزبي بعلها كتأمني يلها لمهر خايو كحجزني يلها لمهر خايو تماهيرو عويو تايهون مجرشو يتقل مكة ينفرمو غيرو تسفى الجبر خالو زياتم عويهم نقصات هون يوم الخايو زياتم عويهم دكاتر هون يوم لول خايو لا أخالي ما فرنجي صعدا رهاري يلها سبعون تخوينوا للا أخو مدحانيسي بكأي مسقال كي تتقاملو بهوسبيتال لمنقص كي تتقاملو بركاش كي تتقاملو سغا تايغو رسو لقل لي شطو كاوزي محرنا اتو كذب كد انت باي لمرها يسغا مشاط بيتشا يخوني بزوح قرش تزي خويله لا اخاتو تخكلني عليه يخونه معلت الحلفه هيو يا بحمام يساويك سب مؤمن خبير خوين سخاله مرخايو سلطان حيزوك مرحني يلولخايو سلطان مسحازه ابل عليها ጭካነ ይፍጽም ሱና ተላዓለ ሎሞ ንግደፎም ትፍታሐተ ለ ይገር መካተም መታወ አልሙጽ አንደ ተሽገርለኩም ሐዋት በቆ ሰቢሎም
ላብ ቀበሌ ይሰድካ ትቀበለ ላብ ወረዳ ይሰደካ ተወረዳ እንደገና ላብ ቀጠና ይሰደካ እንደ ይሳቀሉ ሕዋትና ነስተውዕሎ ዶ በይዛኻትም አውሎ ለኩም ሕዋትና አውሎ ለክነ ዴታትና ተሓላፍነትማ ናይ እግዚአብሔር እዩ ናይና ልባል ነገር የብናይ ኩላትና ኣነ ንስኹም ድኻታት ካብ ከርስነና ጥራሕና ኢና ወፂና ኩሉ ናተይልሎ ናመን እዩ ና እግዚአብሔር እዩ ስልጣኑን ወሎ ሓፍቱን ወሎ ትምህርቱን ወሎ ና እግዚአብሔር እዩ እግዚአብሔር ይህብና አይነውርኩ ናመን እዩ መስክሩ ናመን እዩ ና እግዚአብሔር መና እግዚአብሔር ናሃብ ኣነ ንስኹም የሰለፍቲና ተኣመንቲ ንኹን ተኣመንቲ ንኹን ኣይገርመካቶሙ ለቦና አቡነ ገብረ መንፈስ ቅዱስ አናብስትሲ ይእመኑሎም ነይሮም መን ይእመኑሎም ነይሮም አናብስት ይልኹዎም ነይሮም ይእዘዙሎም ነይሮም ለማንም ቅዱስ አቦና እንስሳት አናምስት ይላእኹሉ ይእዘዙሉ ኣብ መጨረሻ ተሓሚም የላዕልዎ ተጠሚ ምግቢ የምፅሉ መን እዮም እንስሳት ተሞይትሮ መፍሒሮም ይቀብርዎ መን እዮም እንስሳት ለኣመንዎም ኣቦታትና ንሕና ግን ለቦታትና ለይንእመን ኮይንና በተለይ ንስኻትኩም እንኳ ቅዱሳን ናይ ኣቦታትና ምልጃ ተረዲእኩም ካብ ዝተፈላለዩ ቦታ ናይ ኣቦታትና ምሕረት ተረዲእኩም ካብ ዝተፈላለዩ ቦታ መፂኹም እዮም ብዙሓት ሰባት ግን ቅዱሳን ኣይኽተሉ ለቅዱሳን ኣቦታትና ኣይኣምኑ ምክንያት ኮይኖም ነው ካብ እንስሳ ንእሶም ካብ እንስሳ ምንኣስ እግዚአብሔር ኣምላኽና ይሰውረና ካብ እንስሳ ወሪዶም ስለዚ ኣነ ንስኹም ተኣመንቲ ክንኾን ይግባእ ኣነ ንስኹም ሓቀኛታት ክንኾን ይግባእ ዓለም ለኣና ኣይንእመና ዓለምማ ግርምቢጥ ይስርሓ ኣይትርእይዋ ኣለኹም ኢልኩም ከዝለዋዓል ታዲያ ትገብርላ ለኣና ስንዳይ ብዕቅን ላሰደደት ቦምቡጊን ተለዓቀነት ይትሰደና ኣላ ሚሳኤል መሳርሕታት ልበሃል ምክንያት መጥፊኢ ብልዕቁ ንትሰድድ ኩሉ ግዜ ትልእኽ ንምንታይ ንኣምላኽ እዚኣ ንሕና እግዚአብሔር ኣምላኽና ለይንኣምን እግዚአብሔር ኣምላኽና ለይንኽተል ለኣና እቲ ስንዳይ ልላእኽ ለውዓሉሲ ልከይወልድ ልከይዝራእስ ኣምኺኖም ይሰድዎታ ኣይገርሚ ድዩ እግዚአብሔር ግን ተይዓቀነ ይስማ እኮ በመስፈርቲ ዘይሁ እግዚአብሔር መንፈሶ እግዚአብሔር ግን ተይዓቀነ ተይቆረሰ ይህብ ስለዚ ካብ እግዚአብሔር ወፃኢ ለኣይለኣኹም ለድሕነና ማንም የለ እግዚአብሔር ኣምላኽና ብቻ ንከተል ኣብ እግዚአብሔር ብቻ ንፀጋዕ ናብ እግዚአብሔር ረድኤት ብቻ ንማሕፀን እሱ ንሕና እንድሕር ኣሚናዮ ኮይና እኳን ለኣመናዮ ለይኣመናዮ እውን ንእመን ኣምላኽ እዩ እኳን ላቃረብናዮ ላረሓናዮ ልቀርብ ኣምላኽ እዩ እኳን ላመፃናዮ ላጠፋናዮ ልልሽ ኣምላኽ እዩ በጊዕ ደረአኹም ላበለ ልከድሕነና ናብ ጭቃ ላብ ለኣተናዮ ናብ ጭቃ ለኣታ ኣምላኽ ኣለና ላብ ሓወ ለኣተናዮ ላብ ሓዊ ለኣታ ኣምላኽ እኒአና ስለዚ እሱ እዩ ለኣና ልረድአና እሱ እዩ ለኣና ልጠቕመና ምሕፀንታና ኣብኡ ብቻ ይኹን ተኣማንነትና ኣብኡ ብቻ ይኹን ምስ ዘመን ኣይንገላበጥ ዝኾነ ኣቦ ነይሮም ይብል እቱና ዓለም ግርምቢጥ እየ ከጓኣኩም ጥሜት ኮይኑዎም ሽግር ኮይኑዎም ኣብታ ዓዲ ብጣዕሚ ተሸጊሮም ኩሉ ንብረቶም ሸይጦም ወዲኦም ኣብ መጨረሻ ታይ ተሪፈኖም ክልተ ኣቕሓ ተሪፈኖም ምስ ቃል ደኒአና ኣረ ንመስክር ምስ ቃል ደኒአና እዋ እና ክልተ ኣቕሓ ጠፊአኖም ሳተን ደሞ ክላሺ ጥይት ማለት እዩ ጥይቲ ማሕረሻይ ተሪፈኖም ጥይቲ ማሕረሻይ ክልቴን ሒዞሞ ንዕዳጋ ወሪዶም ቀደም እዩ تا محرشة ميت أرشيتما ما إنه ذا محرشة حدا أرشيتما تابرت ميت أرشيتما أيقر ما كاتمي أتساوي طفء ميت أرشي أتساوي دحين حدا أرشي أتساوي طفء خبار أتساوي تكم ركاش لتولد دخال عنقل تودي دخال عنقل ركاش أتو الود دخال طفء خبار لبربان هيوات لبرهان عالم يسوع كريستوس نسكن لبرهان عالم يسوع كريستوس اسريبات لملأك هيوات لبرهان خان فتحي عالمكو قلبات ايتيديا متالل ايتيديا لبرهان عالم يسوع كريستوس ليت عامت لما نفسه ليت طعمي خازله نجرجين ولا نقفع እግዚአብሔር አምላክ ሰላሙ ክበና እዩ ሰላም ማለት እቱና ውሽጥ ሰላም ብዙሓት ሰባት ብዙሓት ሃፍቲ ላብል ተፈላለ محمس ኮይዶም ላብል ተፈላለ መናፈሻ ኮይዶም ተቤተ ክርስቲያን መጽና ኣነ ንስኹም ንረኽቦ ሰላም ኣይረኽቦ የገር መካቱም ለተፈላለ መኪና ሸፊሮም ላብል ተፈላለ ዓዲ ተቃሳቂሶም ተኣነ ንስኹም ንረኽቦ መድሃኒ ዓለም ለበና ሰላም ኣይረኽቦ
أبوتاتنا تمودة مريم لقمة أبوتاتنا تخل جزء صارت لصليو كل جزء تايم كل جزء بسلام يمنور التفعل عليه دمسنا على ما يسمع عمي فلاتيكاتات التفعل عليه نامي عن جرات يسمع عمي ساتم يسمع عمي ناجي آخر قال طرحي ناجي آخر قال لهم بدستاي زي أملاك نار كلنا دستاي عدلنا سلامي عدلنا هيوتي عدلنا سلزي التسلام لين مدهاني عالمي كأون قامت طرح كاويدو سلامي هوكم وسلام أوي حد لكم سلامي كوكم يا سلام بيدو مك حد قولكم يا إن بعالم ما تجروتنا توجنا كل ما تايو حد التعدل البنو لو رهلو تزاي خوينو ناتخا ويل عليك خونيو وي كتموتو لني اكا تقالدنا لينا ويل عليك خونيو وي كتموتو لني اكا سخا فتحك تركب خلاها سخا صديقو يكفلك خلو مدهاني عالم يسوع كريستوس يعقومكم زچوس صديقو يعد زچوس مدهاني عالم يسوع كريستوس كاتخلو تماول نور غراوتي زسحت انا يتوكف زيس عد حطياتنياتاتي اتلو يلم حميم ونيرم جزاها مدهاني عالم يسوع كريستوس كبره لك خلو جزاها مدهاني عالم يسوع كريستوس سلام كبك خلو بزحت لغرم رم سبات نيويو أي ترأيهم أولس مراني عالم يسوع كريستوس كصوّع خلا أول نور هزبي أتازي كوك أتعلم نفسي يزي كو حمزي ولا كريستيان السادة ديو يزي كل استيفانوس أتقطع أيو لمن تاعك مراني عالم يسوع كريستوس لزيلي عرال طول الليلم لتقاوم سبات نيرم يوم خزنا مراني عالم يسوع كريستوس ناينا جا خامبي نايت مالكات أطو يهوني نايت مالك حديق الخايو نايت مالك حديق الخايو خزنا لنا مراتي ها ناقانا كيبالاشينا خزلوا لنا يهوت كيبالاشينا تمال الحقيقة بوجرك علن البهال حنا منفسنا سيطان مسارح سلالخون دقيم دل أجزاء تمليسة دقيم دو أنا أدق خوين النولا نا سيطان مسارح سلالخون سلازي سلامنا عبيد أجزاء هذي لله تو لأمن مدهاني عالم بتشايو خزبتنا يرينا أينا فتنا أينا قلصنا فتنا أيو سلام لا يقول خوينو ها حكينا عدكنا فتنا يا سلام لا يقول خوينو سنكوهم فتيرهم وكشرهم فتيرهم وسلام لا يقول خوينو سلام يلا يوزي وحات أخيبا لا وصخا ببك أبلم لا جرح موعال سلام لا يقول خوينو وحات سلام أو سلف لا وصخا لفرنج مطرح سلام لا يقول خوينو تسلام لا بيو عبد جزاك زي عبير عبد سلام سمو لك ودج سلام البال أو ده مرات البال محنة توزيل لا طرح سلام وزيل لا طرح لا خالي سلام ينم عادي سلازي زيو تقال እግዚአብሔር ካውዚ ወጻይ መምህራን ወዚኒው አቦታትና ተጠየቅት ልኾን ተጠየቅት ማለት ተተጋገም ነው አሉ ልእሮም ሐዘን حنا بولخونه نفاسات بلنفس نفاس لجنة يسب أي جاوتنا لجنة يسب أي قلدنا بس قال لنا أنا لجنة يسب أي قلدنا بتلي ديتاتنا حدا رخاتن حدا يسؤول تفكرني عليه هنا هيوت سؤالهم بقى هذه تودعنا سلام بيت كريستيان سلام يلله تودعنا مع عتمة على ولا ناس خيرون حوس وين بيت كريستيان مالتكو ممهران للوا بيت كريستيان مالتكو أول برلو علو أبوتات للوا مدهاني على ميس كريستوس اللي قالت لهم ممهران للوا لا أخاتم كومورو نقولوا بيت كريستيان بمسرح بسينودس لا أمنت أنا تتجاجلوا علو تتأيأوا تبوتاتين يوز حلفتنا ممهرانا مقام مستر ممهرية يتأيأوا أبوتاتنا زياتهم للواين بيت كريستيان ماله أتوم مسرع عليه ولهم كابيها من الموت بيت كريستيان يتفلتهم ليتأززهم لمن تأيّم لأن حمزي للا قعنا هذا وصي الخوزي أوزيك على جزائر كنا نرخلنا أتانوي حمويدا قتيرهم مويدا أتسرح حدا يولي للبزح سبي وصي لفتي ما شو بديش ساعات من إيجتر كأم من فريت أبتاي تايني أو تتبهاي للوعال من ما يحزي تاي سامعك تتبهاي من ما يتحزي سلازي بزيات كني شباري منا كني تشنا يا بناي جزاك زاهر مثلا تنقنا من هذه عالم نوقعيه نا جزانا تكون نا ولقنا تكون نا صدرنا تكون نهامين شو ما تعيو طعمتنا يرا كاوتاي خوينا بحاتيات مرار خوينا مرار يلا بحاتيات كل خلهم حاتياتنيا مالتيو بسئنت مالتيو انا سي حزن تولني مرار ولني لا اما ጨራሽኻ هند شو عتي سبل تخون ولاد تمار التبال እግዚአብሔር አምላክና ፈጢር الله هم يل المصحف معرف 4 هند شو عتل تخون ولاد الله تكيل كاو تأزاز قلعو ايوبيد لبሃል قلعه وليدات اللاروت مالتيو نهاميس كافازي سما مصحف قدس تصحيفو كافتن قدسات اديታት حنت خوينا سوون اي غويتا انم بيتو خوينا بصقا مالتيو
እና እግዚአብሔር አምላክ ታሪክና ክልውጦ እዩ ብሕዙና አይኒ ነብሪ እስራኤል ድኻ ነራ ድሓር ሃፍቲማ እያ ሻዓይቱ የሉለኹ ሓረ ነይሩ ሰናይ ዘመን ኮይኑ እዩ ተው ዓድና ለለ ዝርግርግ ኣብ ዓድና ለሎ ህውከት ኣብ ዓድና ለሎ ለይፅቡቕ ምስማዕ ኩሉ ዝይባዕሉ ናጋ ሰላም ኮኑ እዩ ናጋ ክረጋጋዕ እዩ ናጋ ብርሃን ክኾን እዩ ብፀልማ ተይተርፊ ወይኔ ለይቲ ደነበረ ወጊሕ ደኒ ወጊሕ ኮን እዩ ከዘይንሪኦ ኣለና ኢድና ክወግሕ ኩሉ ነገር ክወግሕ እዩ ኩሉ ነገር ብርሃን ክኾን እዩ መን ግን እዚ ዝገብሮ መድሃኒ ዓለም ጥራሕ እዩ ማንም ሰብ ይገብሮ እዩ መድሃኒ ዓለም ኣብ ልደለየ ገይሩ ሰላም ክገብሮ እዩ ልገብር ግን መድሃኒ ዓለም እዩ ለምህረና ልገሰፀና ኣምላኽ ኣቦታትና እግዚአብሔር ኣምላኽና ይክበር ይመስገን ካብዚ እቲ ኣነ ቆልዓዮሞ ለጉደልኽዎ መሊኦም ለጣመምኽዎ ኣቕኒዖም ኣቦና መጋቢ ምስጢር እውን ኣብዚ ስለለለው ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።